في هذه اللحظة بدأت هتافات في حق القرآن من بعض الأشخاص الذين يقفون هنا. يقوم بمسح يديه بالعلم العراقي.